السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. بنو ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 24 خارجي دهشتگرد مارجي ويا، I S P R جو چوڻ آهي ته سيڪيورٽي فورسز پاران بنو ۽ ڀرپاسي وارن علائقن ۾ ڳجهي اطلاع تي آپريشن ڪيو ويو، مارجي ويل خارجي ڪيترن ئي دهشتگرد ڪاررواين ۽ معصوم شهرين جي قتل ۾ ملوث هئا، سندن قبضي مان هٿيار ۽ بارودي مواد به هٿ ڪيو ويو آهي، I S P R جو وڌيڪ چوڻ آهي ته بنو ۾ تازين دهشتگرد ڪاررواين ۽ آپگهاتي حملن کانپوء دهشتگردن ۽ انهن جي سهولتڪارن خلاف آپريشنز شروع ڪيا ويا آهن، سيڪيورٽي فورسز دهشتگردي جي مڪمل خاتمي لاء پرعزم آهي. چين ۽ پاڪستان پاران آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي بحالي جو مطالبو، نائب وزيراعظم اسحاق ڊار ۽ چيني پرڏيهي وزير وانگ يي وچ ۾ شنگهائي ۾ اهم ملاقات، آمريڪا ۽ ايران وچ ۾ جنگ بندي ۽ ڳالهين جي ٻيهر بحالي تي زور، پرڏيهي وزيرن جي ملاقات بعد چين جي پرڏيهي وزارت طرفان جاري ڪيل بيان ۾ چيو ويو آهي ته چين ۽ پاڪستان آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي بحالي جو مطالبو ڪن ٿا، ڌريون جنگ بندي جي مفاهمتي يادداشت جي پاسداري ۽ واعدن تي عمل ڪن. شام به آمريڪا ايران جنگ جي لپيٽ ۾ اچي ويو، ايراني پاسداران انقلاب پاران شام ۾ آمريڪا جي اسپيشل ڪمانڊ سينٽر مٿان حملو، پاسداران انقلاب دعويٰ ڪئي آهي ته شهيد ايراني فوجين جي خون جو بدلو وٺندي، وڏي انگ ۾ آمريڪي فوج ماريا ويا آهن، ريڊار سسٽم ۽ ڪيترن ئي آمريڪي اسپيشل آپريشنز هيلي ڪاپٽرن کي تباهه ڪيو ويو آهي. پاسداران انقلاب جي ڪويت، بحرين ۽ قطر مٿان به حملا، آمريڪي فوجي ٺڪاڻن ۽ لاجسٽڪ سپورٽ مرڪزن کي به نشانو بڻايو ويو آهي. قطر چيو آهي ته نه ڪنهن پاڙيسري خلاف ڪارروائي ڪئي آهي ۽ نه ئي ڪنداسين، قطر خلاف پروپيگنڊا تڪرار ۾ گهيلڻ ۽ ٽياڪڙي جي حيثيت کي نقصان پهچائڻ جي ڪوشش آهي، قطر جي دفاع واري وزارت جو چوڻ آهي ته هٿياربند فوج ڪيترن ئي ميزائلن کي ناڪام بڻايو، ملبو ڪرڻ سبب هڪ ٻارڙو زخمي ٿيو آهي. سنڌ حڪومت پاران ڪراچي يونيورسٽي جي مسگڊ ٽريفڪ لين جلد کولڻ جو فيصلو، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ red line B R T منصوبي بابت اهم اجلاس، رٿا تي تعميراتي ڪم ۽ اڳڀرائي جو تفصيلي جائزو، شرجيل ميمڻ جو چوڻ آهي ته red line B R T Karachi جي شهرين لاء انقلابي سفري منصوبو آهي، رٿا مڪمل ٿيڻ سان ڪراچي ۾ جديد پبلڪ ٽرانسپورٽ جي نظام کي هٿي ملندي. سنڌ جي سامونڊي پٽي ۾ اڄ هلڪي برسات جي اڳڪٿي، ملڪ جي اڪثر علائقن ۾ موسم گرم يا شديد گرم رهندي، ڪي پي ڪي، پنجاب ۽ بلوچستان جي ڪجهه علائقن ۾ پڻ برسات جو امڪان.